יותר לשכוח גם אם זה קשה שנינו יחד את הכל עוד נשנה לא צריך לברוע את האמת לברוע אני ואת לא נשנה את העולם הזה לא צריך לברוע את האמת לברוע לא צריכה להתאפר שימי פס על הפסים את לא צריכה להתגדר פשוט חייכי בלי היסוסים תהי טבעית ונינוחה שדרי אליי את השמחה כי זה כל מה שאני מחפש בך חבל לשרוף את כל הכיס על מותגים מפוצצים כי את הכי יפה בג'ינס צמודים לגוף משוב שפים תהי כן הנסי לזרום שלחי אליי פשטות וחום כי זה כל מה שאני מחפש בה
All this stuff on machine action. חוגגים את היום הולדת של נסיך הערב, יוסף חנימוב. בואו ניתן הרבה כפיים ליוסף חנימוב, איפה הכפיים שלכם? הרבה הרבה מזל טוב, אני רוצה לראות את הכוסות למעלה מעל הראש. ואני אגיד, אמא גספודה, פרושו פסיח גסטי, פשוח, זדווייצי, אתקריבייצי בוטילקי, נליבייצי в בקארי, в честь нашего прекрасного именинника. כולם, כולם עם הכוסות למעלה מעל הראש. ואני רוצה לשמוע שלוש פעמים לחיים, לכבוד יוסף, לחיים! לחיים! ולחיים, מזל טוב! Дорогие дамы и господа, на первые поздравления я хочу пригласить к нам наших дорогих родителей. Уважаемый отец Миша и мама Сара Ханимова, под ваши бурные аплодисменты, пожалуйста. Миша и Сара Ханимовы. אורחים נכבדים, שוב בהרבה כפיים שלכם, אני רוצה להזמין את ההורים מישה ושרה חנימוב под ваши аплодисменты, уважаемые родители. Миша и Сара, пожалуйста, к нам сюда.
Oh,
אני מזמין את כל האורחים, בוא נעשה שמח. כולם, כולם, בבקשה. יבלס, דס! جوان شرابی نو
bize bağlanıp mandolasın Bilmem günen günahsız ne izimen Canım size bağlanıp mandolasın Güzlerim biz yüreğimin yorusu Bağlanıp man doğrusu Gözlerin gizire girmeyin yorusu Animo, capai, vale, vale, das, ha! תודה רבה לכל האורחים, מגישים לכם מנות חמות בתיאבון לכולם ובילוי נעים.
sevgilim ayrıla Hüsnü bir kurban olan ובכן שימו לב, אורחים נכבדים, יש בינינו כאן זמר אורח שבא לכבד את המשפחה, את יוסף חנימוב. בהרבה כפיים שלכם אני רוצה להזמין את רדיק ג'ון, יקדיש לכם כמה שירים בהרבה אהבה, שימו לב, בבקשה. שימו לב, את הזמר הזה הזמין בהרבה אהבה, רומא. מגיע לו הרבה כפיים בגלל זה, בבקשה.
kıksına niçe çarpazda çekmişem Niçe kürpa bu darim imen etmişem Bir gün şirin fakira suradım var Seni güzelceyi bilmemişem Dikik sünami çeçer pazdak çekmişem Niçe kürpa bu darim imen etmişem Bir gün şirin hatiralar suradım var Seni güzelceyi bilmemişem Seni güzelceyi bilmemişem Seni güzelceyi bilmemişem Azim Sizem gülüm
sevsizsem kılar
سلام هم باشتو سلام هم باشتو We'll be right back.
داشتم در دل رفتم برای او خانم آشکر بکنم سدم خفایت خندی بیقرار سدم خرویت خندی بیقرار چون بیدم برگری خانم آی خانمه نمای خانمه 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 از غمی تو حالی מזל טוב יוסף יוסף מזל טוב עד 120 אלוהים משפחו קלון שורנו בוא אין זיות שלי מה אינסם יק דוטה שלו מתנה בשמו קלאסיק אבל מכונם בת תנצבן לחויתו צ'ק חויתו מכונם ای عزیز جانی پدر جانم با جان فرزندکم قوتی جان و دل روی روان فرزندکم یکمی رویت نبینم ناگهان فرزندکم می شوم اشبار وسواس جهان فرزندکم باشی در بختم مدام ساغ و امان فرزندکم
خدی خود را خم کنم، خدی تو را کردم بلند. آبی گفتی جای آب، دادم بکاس آب کن. روز و شب در میخنتی مردم دلش پارکن. بس برای کی گردی پخلوان فرزندکم. رفشنو دو چشمامو برق دل جانم تی، شادی روز و شبم چون غنچه قندانم تی، شبمه انوار روزو خورشیدی تابانم توی. ای دوامی زندگی من یک امکانم توی، سایه غبار سرم نام نشان فرزندکم. گر بیاید دوری پیری من گیرم دستی عصا، گر قدیشم شادی من با درد و غم گرده دوتا، گر زی دستی ناعلاجی ها زندگی گردم گدا، باوری دارم به این یغلوغ منا فرزندکم. باوری دارم به این یغلوغ من آن فرزندکم. زندگی مادر پدر قدر ندارد شایمان، قدریان ها را بیدم. هر دویش بازار ندارد در یکم چردی جهان، حرمتی بد از حیات فایده ندارد بی گمان. عزت و حرمت بود در این جهان فرزندکم، فرزندکم. یک تا برای حاضر اشلو میکنم مالش. فقط سوز دلم را در جهان پروانه می دانم، غمم را بلبلی آواره شد از ناله می نالم. ای نگیرم چیزی غیرم
غیر می سوزد به حال من ننالم چو گلزی مجنون ننالم چو گلزی مجنون اوه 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 زنگیری و زنگیری با عالم ها زنگیری یه زنه نگیر میموری یا سنه نگیر میموری زنه گیر اجدر غره دیکیر دیکیر میپره زنه گیر اجدر غره دیکیر دیکیر میپره قلینش های سه هزار قنچه خوره دختر دار قلینش های سه هزار قنچه خوره دختر دار زنگیری و زنگیری زن نگیری میموری زن نگیر میموری یا زن نگیر میموری دیکیر میپره زنه گیر اجدر غره دیکیر دیکیر میپره قلینش های سه هزار قنچه خوره دختر دار قلینش های سه هزار قنچه خوره دختر دار زنگیری و زنگیری و علما زنگیری زنگیری و زنگیری و علما زنگیری زنه نگیر میموری زن نگیر میموری یا زن نگیر میموری یک تا قرصا کمی دو با کپای زن نگیر از سمرقند دختراش آی مثل قند زنه گیر از سمرقند دختراش آی مثل قند زنه گیر از اسرائیل همه دختراش ارزایل زنه گیر از اسرائیل همه دختراش ارزایل زنگیری و زنگیری با علم ها زنگیری زنگیری و زنگیری با علم ها زنگیری زنه نگیر میموری یا زنه نگیر میموری زنه نگیر میموری یا زنه نگیر میموری زن نگیر از نوایی دختراش همیشه مایی زن نگیر از اندیجانی میگردد دردش بجانی زن نگیر از اسرائیل همه دختراش ارزایل اوه اوه دادن شد
سلام کی بسی تو سلام بخوان کی بسی تو گلی تو پوسی تو نماز خم روزی تو ای همدم بی تو با عشق تو عادت کردم ای همدم بی تو با عشق تو عادت کردم همدم بی تو باش که تو آدم کردم پرسا که کسو میگوه ای همدم بی تو با عشق تو عادت کردم ای همدم بی تو با عشق تو عادت کردم ובכן שימו לב אורחים נכבדים, לברכות הבאות אני רוצה להזמין את האישה המיוחדת של יוסף חנימוב, שרה, בהרבה כפיים שלכם. На следующее поздравление приглашаю к нам сюда уважаемую жену Сара Ханимов. Под ваши аплодисменты, пожалуйста. باریس بهم رحمتی کلام باریس زنش به ارگنیزوات که دیگه ملتری باریس زنشو رومیک سیاش کن ما ما تز میکی دیگه اینا حرکت میکی دیگه باشه تو همه تون تو داره به میخواه که بهم رحمت جای را که خدا هم به همش دیگه با تو داره به ما میخواهم یک تا استخدت برای نیفتنی مجدش کنم مهرا با
Поздравляем, поздравляем. В этот день мы всем желаем. Пусть удача с вами будет и здоровья не шалит. Счастье, радости прибудет и мечту осуществит. Поздравления с днем рождения. Принимайте от всех вас, чтобы новые впечатления были рады каждый час. Чтобы грусть, тоска исчезли в вашей жизни навсегда. Чтобы сияли вы, как прежде, не скучали никогда. Поэты, мы-то начинаете как? Оно мы, Барису, Мо, Семен Мокти, они... Собираются все друзья, и чем больше друзей вокруг, тем моложе и сердце стук. С днем рождения, успехов, радости, везения. Туда добавим о том бы. בוא נמזמין את כל האורחים, בוא נעשה קצת שמח עם שרה ויוסף, איפה כולם? יבאללה, דס, דס! לשרה ויוסף, כפיים! אוקיי, תודה רבה לאמא שרה. ואת רשות הדיבור הבא אני רוצה לתת לבן בוריס, רוצה לברך את האבא. הבן בוריס, בבקשה, שימו לב. תודה רבה לכל האורחים שבאתם, שנחזיר לכם בשמחות. באותה הזדמנות אני גם אברך את אבא עד 120. רק אושר, בריאות, הצלחה. מה שאני אברך את אבא זה לא יספיק. כל מה שהוא עושה בשבילנו,
בשבילי, בשביל מירי, בשביל אמא, בשביל סבא וסבתא. כל הכבוד, כל הכבוד לאבא שלי שהוא מחזיק את כל הבית ונותן לנו את כל הכוח ללמוד ממנו את ההשראה ולהתקדם בחיים. אני מברך אותך אבא על 120 בשם, בשמי, בשם מירי, בשם יהודה, בשם שירה, שתזכה רק לנחת, אתה ואמא, שתראו מאיתנו הרבה עושר, הרבה בריאות, שהחיים שלכם ימשיכו להעיר ולחייך, ותמיד תהיו מבורכים, ותמיד יהיה לכם חיוך על הפנים, וכל מה שנוכל לשמח אתכם, אנחנו נעשה. יד הנדודה מוכל גם מזנב, מחילה ממונה עזיז, נחמת המותם בה, עומדיגיות עומבה. נער סמסוי תומנה. ידע. ערב טוב אמונה עזיז, לחמל בו עבור במדיגיות אמרו, זה נקר אותו מגרדונים. בו שם בו ביו, שכנגו, עוד אמו איפיר, דו איש מוקטים הוגשתים, ענה צ'חי קיפצו את אמסור, דסחון, סירי פורי בורו חשם, המה, בצ'ו, קירינו, דומותו, נברו עבורו, עומדה, יד ג'ו ג'ם, שודה, ביום הולדת פינג'וי פפים. אגו עמי יפה מתונקי, צ'חי בו ביומו, בצ'וי קולון קדה, בצ'חי ראי ניק בקולון קדם בטאברי קדיגן כי הממו צ'קינה בושה יום הולדת מי יו איגו יורדם מי המדרו יאג'ו משו סרדו שודה וזה ישמחו במגרדון הדרו בעמי וחבי מגום פפים בבושת הבא סדוביס בדולאית חודו שמה בקועת שחקימו שחקימו הם מבינת חונה יפחת שכם בגום חונו אימו, בואו בויקטי דו דורה לכשמועם, דו אותום בלם וכתימו בלם ודה כשמוע דימו שודד ואחמדתי בשמוע אבא בושד יקס דוביס בדורתו זינדגרתו שכם בגום פחד חושבחתי וסר חושבחתי גזורה רחמד עם אותום בה ראדי חונדנש תו דיסקסיזור כדנש מחנו וקדון מחמד עלי כזרי מי אני מובה תראוי בג'י חפתה דרמימי בושן ג'ור בדורים יאק תעמי גס ג'ור בדורים יאק פזרה את פנם ג'י אנשונה יאק תקרסה את הרואים בה רחמדי קלומר חג'ון ברי סוכן דו דגיד העולם מן میخوام سلامتی باشن ایلو یکم یزنیم اپیم همه اپون باشن کرینا دوموتا حکایی کرینا ما بسر با اینای همه شنو حرمت میکنم باشه تا ایلو یکم خدا رحمت کرده باشه پدراتونه حقیقتا یوسف دودا عرصاش اکرصاش همه شنو ادموی ادم شوانده باشن سر ما بسر حرمت میکنم بسر این کس برای مادرم و برای اپیم و برای همه خشتوارا نخص مهنت کرده اون سوریم باشه ایلوی کم یوسف جانم که پیل کمپی شوان لیم نویر اویر نوک شوان یوسف جان مطبع میخوام سالای بسیار روزی نیکی بینی با پدر و مادرات باشه با اکه اوکا همه میشبخوا باشه تا ایلوی کم چه که مراد و مقصد داری با مراد و مقصد دستیانه این شب همه
خودموی نزدیک باشه ایلوی کامان هم جانا ارگنیزوات کردیم باریس باشه ایلوی کام رو میگینا هماشان اگر اینو میخواستن 500 آدم جمع میکردن اوز که کروک همه جیغ زدن که همه میشپخوشته یک پروسته کیف کرده مشهد کنند باشن ایلوی کامان موزیکان تو ما دایو هم سیم ضروریه همه جانبه ایلوی کام سو سلاماتی باشه تو باریس ایلوی کام سر فرزند شوی بود بارین یودا باشه همه جانم باشن ایلوی کام رحمتی کنم با همه تو سلامت باشن اپام اکام خشتوارا جانم همه ما باشیم ایلوی کام کنده نشویم من خدا بسیار التماس دارم که ایلوی کام اپیم یزنیم اپام همه خشتوارا مولیم خورفتنه نبینن ایلوی کام شهر تینجی شده خدا باشکن ارام اومدیم اسرائیل به همه ما خدا باشکن خودمون با تینج باشن جانم همه ما میرو محبت حرمت و عزت همه خدا بشکر چخیلی که نوانه ایسی به خوندن کتن که خلق سمرقند و اسرائیل فرقش بسیار باشه تا ایلوی کم رحمتی کلام به سخن داده گتا یک تمو چکر نماید آقای جان ای رحمت بشما اکون از برای همین حلو میکنیتو محمد نگزادی باشم یک تشیر چی رحمت کنه این لاس ملایف نیستگی ابرای یوسف جان همین خونده میتیم همین شیر پیروات کنیم از برای نام شما یوسف جان باشیده باشم پدر مادرم باشم خیشتوار ها چکی نیا دارم به نیتشان رسن لیم تو که بروز نیکی پدر و مادری من به همین دوری پیری رانده سایی بچه ها سایی دامات و نمی رو کل نابشی نیت هم لیم همین شعر می خوانم گوش کنید پدر مادرم 50 سالگیت مبارک باد یوسف جانی عزیزم همیشه میکنم من یاد یوسف جانی عزیزم گرچند تو 50 ساله‌ای خدمت کردی مثل صد آبرو عزت مبارک باد یوسف جانی عزیزم باغبانی و غزل خانی ای باغبانی و غزل خانی از پدر میراث بود اوراهی باباهات یاد باد یوسف جانی عزیزم قائل کردی تو دنیا را با خدمتی حلال خود غم و اندوهت دور باد یوسف جانی عزیزم با سرودها کنیسه را دیوانه کردی مخلصان و شیدایان در وقتی حافظی سیاد یوسف جانی عزیزم بلند پرواز آوازت در اجرایی شش مقام نامکت چون شش مقام باد یوسف جانی عزیزم باشی تلاییم بالی همین اولادی ما به پدر و مادر حرمان میکنی عزیز میکنی الهیم دعای پدر و مادر بسند هم وقیات باشی یو بشکش باشی الهیم برادر جاید موی دروگ کیف کنیتان من این در اشلیک تار کتی خوندنم در کار بود تارم اردگی هم بوارم کنیتان تارم اردگی هم لیکن نه هستیمش همیشه از تار بود اردگی هم لیکن اینا خوندشنم اگر یه رومیک دایدش آرده باشه تا رو سال میبیارم بخود موسیقی
نامی های ایدرا برای گریه کردم دوست دارم دوست دارم بی تو بودم را برای با تو بودم دوست دارم دوست دارم آنی هست بود خویی من برتر از بلایشی من تو را بلاتر از من برتر از من دوست دارم شانه های ایدرا برای گریه کردم دوست دارم دوست دارم کردم دوست دارم شانه هایت را برای گریه کردم دوست دارم دوست دارم بی تو بودم را برای با تو بودم دوست دارم دوست دارم بخاری هستیم عبیزت لی هشل خونده شده کار سیتارم خواستم یارو دوست را خواب دیدم این شب تو را خواب دیدم بخورا برگشته بودم در اطراف سیتارم خواستم
یور دست رو خوب دیدیم، دوست و برادر خود دیدیم، گیریه خاموش نشدیم، مادر شیری صفی تو دگی خانه خراب خواب دیدیم، دوست و برادر خود دیدیم، گیریه خاموش نشدیم، مادر شیری صفی تو دگی خانه خراب خواب دیدیم. هر سخر میخیزم و خدا به نالیش دارم، از همو دور بد جان من بخور و پزمان شدم. هر سخر میخیزم و خدا به نالیش دارم، نالی تو من سمرخنه پزمان شدم. مسافر و غریب من، یک شهری بیگانه من، چی کار شد، چی خطا کردم، پشیمانی آخیر شدم. مسافر و غریب من، یک شهری بیگانه من، چی کار شد و چی خطا کردم، پشیمانی آخیر شدم. دوست و برادر خود مادر شیری صفی تو دگی خونه خراب خواب دیدیم، دوست و برادر خود دیدیم، گیریه خاموش نشدیم، مادر شیری صفی تو دگی خونه خراب خواب دیدیم. هر سحر میخیزم خدا به نالیش دارم، در خانه ای تو در دیرم من بخور و پزمان شدم. هر سحر میخیزم و خدا به نالیش دارم، از گناهت گر خدا جان من کرمینه پزمان شدم. زمینت رو میبوسم، باز یک بار بینم شهری تو رو، میلش میلش پد مورم زیمان. خوزی یک تا عشق میخواییم روی یوسف زنشان کتی شتوب تی سفگده لبیل یو دا سلیوز جا جا مرخای یو Рождественское небо, загадай все то, о чем мечтаешь ты. Жизнь
не до тебя. И я так счастлив не был. Для тебя одно, их так любишь ты. Эти белые цветы. И я люблю тебя до слез. Каждый вздох, как первый раз. Я стал жить красивый фраг. Это облако из роз. И лепестками белых роз. Я наш ложи застелю. Твоей манящей белой кожи, красотой твоих божественных волос. Восхищаюсь я, ты мне всего дороже. Все у нас с тобой только началось. И я люблю тебя до слез. Я люблю тебя до слез. Каждый вздох, как первый раз. Вместо лжи красивый фраз. Это облако из роз. Лепестки. Я люблю тебя до слез. Без ума люблю соло гитары. И я люблю тебя до слез. Без ума люблю. Я люблю тебя до слез. Без ума. Oylayman, oylayman. Daza, mehriban. Padar mehribanam. Lazgi be yakta bozu mekunid. Az bara yetesh jan. Keze daza jan. Boshid. Shime azam dara tabi shmo. Keze daza. Hat daza. Boshkalarda mani dardu shim yok. Boshkalarda mani dardu shim yok. Siz menga yoqasiz, yoqasiz juda. Marg'ilonning atlasidan
لگه برما چگزم نقلم از عاشقنه کزلر کرمسه گزم نقلم از عاشقنه کزلر کرمسه گزم بوی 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 لرن بوی لرن قیامت واه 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 ارزن ارزن امانت بوی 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 لرن بوی لرن قیامت Thank you.
اگر برده ایسان عجب عجب نگه که بیرم ایسان عجب عجب سگن یارم برده ایسان عجب عجب آنی نگه آنو بیرم ایسان عجب عجب Thank you.
הרבה כפיים שלכם לבוריס, תנו לו כפיים! Ladies and gentlemen, Mr. Breakdance! אל הצופים, אתם יכולים להצטרף, חבר'ה, יאללה, ידיים!
אוקיי, בואו ניתן הרבה כפיים לרומא, שימו לב, איפה הכפיים? תודה רבה לכל הרקדנים, נמשיך יותר מאוחר. Thank you. رحمت کلام همتون به محلام گردان این طرح وقت را بازوش داده که افکستان رحمت حموبه لیکن یخیلا نیت کدگی دارن باشه اکه و کام خانه نبتی باریس اکی ساری سارکیل نموبه خانه باتی آمریکا این تیم اتکا صورتی گوش کرد اونگی ایگل پسری جور باتی خواهیم کام بزر فضل نکره خوری نباتی باریس اکبا باریس جان اکی سارا با یک تا قرسک شد باریس جان با همه ایمالا با سلام سلام باشید دامنه دوم رحمت من میخواهم یوسف دامات و بابا این کس بابا هم دامات هم اوکه بارین همه وقت خورموتو ایزه بشانه دست ندادگی آدم همه وقت مایش باش با میگوند شو شما با تو تونو داشته عروضی که با همین سیر میکیدی یک جا همه وقت شد خورسندی با یک جا میشیم الهیم ترشی همین شد خورسندی با یک جا شویم سری کلوی دانه تویش کیف کردیم با خدا خد توی یهودا کنید خوردیتون شکنه و توی بچه هاتون ولیم خدمت کنیم همه سی میام و اکو کابا کتی شما وقت ساعت سعادت میگم الان با همین 50 سال شد با 120 سال که تو ببینیم همین که ما همین شتیگی ها به اصاب خوصا بینگ از من میخوام یک تقنیق داد بشم بگم ممکنه وقت تو هستک یک تنه این دادیم بایده شوش اکار میبینه که خانه اخلاق ستیل پور میبینه که زنش باید جانی زنم میگوه همین اخلاق برارد پرتو میگوه بعد زنش میبینه که این کاردی بردانه گوه میگوه چون من اخلاق پرتو دارم من میگوه خدا پرتو میگوه جوش سپورت میگونم بعد صحبت دارم میگوه که زنش باید همین تو اگر پرتو میگوه خوصم میشون میگوه خیلی میبینه ستیل اخلاق کتی همین بکوچه اخلاق تو پرتاس دیگه و حالا برای اخلاق بلندی میگونه همی کاله میبینه اونها کالش بیر اخلاق میگلده زنه که دو پاشه بالا بودیدی اخلاق خالده همسرش میبیا خواهی بگو من ازده که تونی اخلاق خالده و برارم مگه میبینه که شش زنی همه دست کسده بگه که اوه همسایه زنی همه دست کسده مگه آه بگو زنده چون تو اخلاق پرتاسی مگه بگو کارش کار کسده کنی زنگه مگه تو اخلاق چه پرتاسی مگه رحمتی کلان از یک تر سخان میتیم با محلو میکنیتا رحمت برده که شما اطرفی همین اطرفی سر کلان گاو زدن رحمت برده که اطرف ما هم اکتر کلان هست او رفیم باشه
یک تو سخن تو نفیم باشه. تو نفیم تو سخن بخو. خالته بخور اماامسیون دیگه عبارت نکلام اما تو به عرفتو اما تو به عرفتو خوشم دیتان انا دیلی دوبرم به دست عمده اما تو هم دیتان خوشم دیتان انا دادرم هفتم دادر ما ایکم و هفتم دادرم ما دوی ما خانه زایده شدیم ما ایکم ما می من زایده شدی خانه به رحمت کنم دیم دایا بدگی دادیم تا ارو بروان که بعد از این مادر شوشان رو رحمتی نظر بیم من ما می سوک شدیم من رو میدارم چند کلو زایده شدیم بعد این سر هم نرفتی دادیم بعدی وی باشن سه دادرم بعدی وی با وارم استان ان این دادرم مامی خانه زایده شدن دی یک بودگی گاو بوری ان یک دادرم او راستش چی شده باشم ما مان لیده بسام به سه ما تماشا کردیم تا دادیم سکورپو میش برامان کی ما این گفتن دیویم رحمتی گفتن کی یاد درست کش ها تا سکور اومدن یا خود خودن بعد از گیر تا سکور اومدن ان می یوسف دادرم مامی سوک شدن مو بچه مو شیم اتش کن چی باش این تو بعدی وای سکر پاموش اون بایون من یه مکتر رفتم بعدی وای الان کجا هفتون دادرم باشه پنجا سالشو بعدی وای زین خوارم امریکا میشنه اویم دکان پنجا وقت اویم پنجا میشه بعدی چهار سال سویت خوارم پنجا میشه بعدی شیش سال مای خوارم جدا که اینجا پنجا میشه بعد من این دادیم تا 120 سالگیش ها بچه با حالا جا اونو بیتیم ایکسه تا همه بچه های پنجا نکنه جونو بدیم همه تون به رحمت کلان باشه ایران یوسف دادران باشه رحتیل پدر دوست مادر دوست زن و بچه دوست نویر دوست جان جگر دوست باشه ایلوهیم همین مهمیم دادیم آدمای پیر بخوار اما ایلوهیم خدا بخوار باشه و ای دادرم هم باشن اینا راستش خاناشون ایناش یفو میشنه اینش هم دادرم هم یفو میشنه اقترایاشون کار کتاباره این دادرم هر شب و روز امامی بخواد لیکن امده میشینن دادرم باشن خبردار همه کشن باشن الهی روزای نکی مای امامی بینن دادیم که یک جا همه همسیش دیگه ها به روزی امامی دادیم روزای نکی بینن بعد که نویر عویره مونن باشن دادیم سه فرزند ده فرزند دارن مون نمیگیم چند تا نویره دارن چند تا عویره دارن بلی عینره باشه با الهی چند باشن الهی با چند تا نویره رابه خدا خواهد سبوک میشون باشه یا ایر دادرم که این لرش سبوک شده ساخت سلامت دادرم هم بچه دار همه باشه سرکل نمو سرکلین شما موبا کلی نیستی شما موبا خودی یک جان و جگر خودم رو باری خوار خودم رو باری شما میدانیم با ما یک تا نیم تا ارکیگی میکنیم شما میبدارید ما ارکیگی ما شما هنگویل ما میگیم شما بنگویل ما هم میگیم الان خیما نه ما دروژنی باشن سر کلنه ما باشن دو کلنه های اونیم همه شان دروژنی باشن همه تو ما رحمت ایلایم زنی دادرم اونیم باری پیر شود یوسف دادرم کتی روزای نکی من این دیدیمه بینن ایلایم همه هم سیشتگی هم به مرادی دیلاش ها رسن چه که مراد داریتان به مرادی مقصدی همه تا رسیتان خوارون باشن امریکا بدگی یا خوارون همه شان ریا شان دور اوندنه تا نیستن لیکی پذروید کرن همه شان تلفن کرن باشن تقاییم ایلا این تقایی کلانیم اوندنه تا زودیم پیر همه همسی اون دیگه به رحمت یکی جان به تلفن کرن اشته هم صبح لرسه پگه میکنم بود وقت نزجنه بود همه تون به رحمت کلان دیگه تون به خوشم دیدون همه تون به ارفتاب همه به این مراد رسن پنجام نشده همه پنجام شمیدون رحمت کلان سخطی نبتی یک تمیانی ما باشن مادر ما
مادر قفزه سیمونال میانو وقت بخمل خاله داریم بخمل خاله به جایی مادر این کس ما با خودی مادر باریم همه ماه کلام کدگی یاردام کدگی سخن با بخمل خالیم یک در خرطه خالیم با یک خرطه یک و آبیم و از این دیگه شما آنیم کتان که اینجا بیا تو نوپی و یک خیچ کن کتان نوپی یوسف ما خیچ کرگی هم سر قشمان با یوسف باشه این لائم بچه های آبیم شما با افت بلان باشه کل نو با افت بلان باشه رحمتی کلام با همه کلی نو پسر ها و دختر ها باشن دختر ها آشون داده با خوار اما ها با خوار که فرزند خودم باری که برو شما بینا من های جان باش از نشکتی پیچه و روزاینی که بینه رو بین درازه بینه یا ایرام همچونی باشه که این از حد سلامت زای روزاینی که بینی جان خالش به فس شوی به برخواه شوی یوسف جان دیگه دارد خدا شوه همراحت خدا باشه چه که نیت داری بینه تدرسی این سال که این هم پسر زایه صندوق گری الهی کم هم آتان خوشم دیتان رو برای روز نیکه همه به شما رو به الهی کم تو در ربا با سوز دادی گیتا یزنی امسادی غم میزنم یزن نیه دارم اون با خود یزن جان من یه تارسته یزن جان باشید بیده باشن دادا عروسان واقعی هم تو مانو بدا باشه یوسف جان دادا عروسان ما اهم بخوش میره همه چیگم شما هنگوید من میگوزی گی بچه رازی به چیکی الهیم بیدر باشه بیغم باشه الهیم بچه هاشه توی هاشه بینه نبید هاشه توی هاشه بینه ایزد میکنی ما داره پدره بیزید خدا باشی و اومد دراز باشه الهیم چه که نیت داری به نیت درسی ما هم با وقت صحبت های توی های تماشایی تو به اشتدا کنیم رحمت بکنیم رحمتی کلان با یک تبیانی ما به محلا مکنان معمول گل سادین سخندان باشم استازی من استاد به جای هفت پدر میدین گزنین همخی دمشتین نبیش خوششتین چکه خودی همخی کپای خوشتون میزنن که کهت میخویتا با خودی از انجا همه تومه تو نیسیحت اولا دویمش همه هم دیگه برحمت های کنم این استوری افتای خدا چیزی قزید اینه هر شتا آدم ویدرش کردن بتانه اینه هر شتا آدم دمشتامون بتانه ناخد آدم برا لیکی من امید داشتم که یوسف جان نفهم دینگه و من امروز خودم او به یکم تلفن میکرم اول لیکن طاقت کرشتیم چی میخوایم همه که ام دیگه با رحمت های کلان میستده آدماش با رحمت های کلان سلام ها با رحمت های کلان الهیم تکلیفم هم رحمت کلان یوسف جان یک فرزندی بری خودش به یافت خودش شادمان من اینا با اگر یادنا باشم ما خودم اسم میکنم که من اینا با یک اکبری
شلا ما اوجه سال ما پنج تا شش سال فرق داریم خدا ما یک جا کنم شدیم باشن دادر رسان باشن اپر رسان باشن خوهر رسان ما از نامی همشتگی ها از نامی یار دوستا به علیک باجیم و به میامین به زین جان به مایا جان به سلاویک باجیم به همه امریکا بودیگا به از نامی همین ها به تو منزل تو از نام امام هموشه به همین ها رحمت های کنان سلام سلام میگرم اونجا شد الهیم خدای خدا چکتر او رو داده همیشه دیدن در کار لیکن به من با آداب با ترتیب خوشمیر پیری خوشمیر باشه آدم الهیم چه که مراد داریم همیشتگی ما به مراد و مقصد ما رسیم چوه این پنجا رسیدن آسان نیست این پنجا به محنت کردن در کار انا امروز خدا شکر دینی که اک بچه با یوسف انا امروز خدا شکر نیم سال نیم دار پول ویکان اوزه جیر ایشو بود پردازه احمد های کلان سر جان با من هم خوشی میشون گفتی بخملو اپروستان با ماها گانگا میبیم خوب می بیدار می دوما تشویش شده سرو دستان میکنه تا الهیم همیشه تو دستانتان پر باشه الهیم خانده با کی نویره درامه با الهیم با اویرش هم بینه تا الهیم خدا خد همین ما باشیم و بینیم همه تام رحمت های کلان پشتیگا با رحمت خوردیگا با رحمت پختیگا با رحمت های کلان افسوس جنوی با کتیگاری نرس همه خدمت کردیگا با رحمت این ستال پشتیگا با رحمت قرصه یک تا بازی یک تا بازی بله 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 کلان همه تون به که بازی میکنیتان از التماس کسادین که همه یایر یایر جان یایر کنی یایر همه گوزده میگوست دوتا اکی اوکا یایر گو نظر اگر این دوره بوجه این دوره خوردی که سونه است سخم با یایر جان باشه یایر کی باشن اکی ما دوره میبردگی اگر هم کس نباشن دوره خونو میرون راستی گو نیتو که این طرف لبوی جو باید موسکو بشتیم همی اکیمو باشن چهار تا پار سال دیگه شهر رفته بودن زگرانیزه همی سال ایلت رفتن آدم شتگی باره نمیشه بایی جان رو ادبا این سال ما میریم باشه یوسف اوکیم انا پار سال ما پنجا سالی که ما اکدیم ما بایم هم خیلی زنم باشه ایلایم انا رومی انا یوسف اوکیم اما جان افتاه کده رستنی رملی و مخم کده من بایم پنجا سالی که من دو افتاد که ده خوشحال بودن اوندن باشن الهیم
الان با امین مراد رسیدیم یک سال گذاشت برو خشم انا او که ما هم 50 سالشو با 60, 70, 80 تا 120 ساله ایلان هم خیلی قومتش باشه ایلان خود قومتش به بل افاد بلا نبیه ایلان باشم پدر و مادرم امین اخ همی خانه زایده شده باشه هم که حالا اخانه نبرونده پس سیان اختی آنیم دادیم باشه ایلان هم که حرمت میکنی حرمت ایزد بینی بچهات بینی انویرات بینی ایلان اکم و کار جدان شویم چه که نیداری همون یادمون برسیم این بخمل خالیم باشن ایلان هم گفته میشنن مهمزی قشان نمیبینم مهمزی قشان ها نمیدانن که همی خالیم آمده مهرون خانیم مهم به وقتی یوسف کار بودن کلین کار بودن به خانه و یخشان زیخ نشه من گفته خالی میبیان باشن خالی میلاییم این کسیم جدا خدمت شما بود با یک مادر بارین تویا مرکا ویس کایوانوگی ویس کایوانوگی عدسی همی کسی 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 همی و ما فرزند خودتان ایلاییم با کلن ما به رحمت کلان باشه کلن ما امین یک تنیم تا ارخیگی های مهمی بدارن این کاری هر کس نیست بشه خانه بگم نیست یک تنیم تا گمه برومی کلن پسنده دودنشا خانه کتی سرچت میکنن پروژت میکنن پسنده آدم بیارو خانه شباتا من تو میخوایم ایلان بی درد باشی بچه کش چیکی نیداری برین تدرسی با امین نوری چیت با جوش شوه با صندوقی بچه کش رحمت کلام هم دیگه اتون به دیخلتون به هم رحمت رحمت کلام بچه یخت لسگیمو یوسف بود میکنه یوسف گرگا Я приглашаю всех гостей, присоединяйтесь, пожалуйста. Я хочу горка, чтобы бати 50 солек изданат кеди. Илтимос ату. Ама карсак мы изданат.
اوچمای یوسف یعنی خدای ما که نمیخواست داشتی من کسی میکروفونو میبرم محلا میکردم اوچمای یوسف یک دن شما دعا کردی داماته من شما خیزن نمیکنم همیشته گازدن گیره باشه بیدرد لیم شما رحمت کنه خوشی نتانه همه تو خشم بتان باشن دامو تا ما یک چون اسم دارم روزای میکی بینه دامو جان دخترم کتی پیر شویده لیم به درد بیالم باشه همه تا خدا ساعت کنه با دو دورانه میکی بینه پیر شویده روزای میکی بینه تایی لیم خورتنه نبینه تایی لیم خدا مدارم الهی یک سمیس بدره روزای نکی بینید با این سو خدا خد یک صندوق گرید آمین به در به علم باشید دختر دایی گرید خسحب باشد آمان ای آمان رحمتی کلان یک تا سخن آزی میتیم گرف گرف کنی ملکل جان ملکل جان یک تا سخن کنید لیکن گازنگ زیده گردو یک گاز داد گوشه مرکل یک تا مزل تو گوی تمام مزل تو با 60 ساله گتون با بود نکنید گا اسیرم بی نوایم بی کسم گرفتارم گرفتارم امان عمرم ده گزمنم بله همی گل گلزار سینینا وصلی بخار استمرم بلبل اولمسن گلزار سیرنه بیا بیا به حلا به حلا آخه که نوشی گراف شد چون بانکرال که ولی از ولی گراف کتی ول مارکیل گاز دام از آخش دکه یک تا 60 ساله گم مون پرادار جه رحمت کنه پدرت و تو گاودون همو تو مهرفت رو دومو تو مو مزم تو من دومو تو مو بشنسم خدا با شکر 30 سال بازه این کس 20 سال و 21 سال دیگه چه بوده خانوگه همیز اون بوده بشنو هست ما خدا پدرمای بهمید ما این کسه یک تو بلنکون التماس آوازم نیست این کسه نخستی چرد کدم تیم اهم روز بازه ما این کسه دستیخ بار ستریچایم که پلاجنه که دادر که دومات خدا بشکر این 5 سال اگه تا مارکلو باشد اروسا بگیم بود پیدیسد دید Жить не поле перейти. Сейчас я могу сказать пару слов про 50 лет. Говорю, Гошкрета, агар желательно. Что такое 50 лет жизни? 50 лет это 600 месяцев. 600 месяцев это пережить. Роме, иди сюда. Если эти 50 лет перевести на дни, сколько будет 50 лет дней? Это будет 18 250 дней. Ой! Столько вы пережили домой. А если перевести это в часы, сколько будет? 438 тысяч часов. Сколько, да? А если перевести в секунды или в минуты, сколько это будет? Астрономический счет. Давайте его переведем на минуты. Это будет 26 миллионов 280 тысяч минут. А это в секунды перевести. Это очень большое
значение. Вот здесь я не знаю, на числах там. 1 миллиард 576 миллион 800 тысяч секунд. Но можно столько пережили. Дай Бог вам еще столько жить, столько я перечислил сейчас. И чтобы в дальнейшем было все так же, как весело, как сегодня. Поздравляю вас. Дай Бог столетия ваших видели. Мазалту. رحمتی کلام با خودم که من به شما اوکی نبت دادم چه اینه؟ اوکی گپای تهر کرده شما اگر من از خان نمی دادم ولی این بدل من امق فمشده شما باشه بکرد سلام باشده давай музыка. До утра мы гуляем, до утра мы кайфуем. Нам не поздно, не рано, не уйдем с ресторана. До утра мы гуляем, до утра мы кайфуем. Музыканты играют и шабаши бросают. Коньяк и цинан дали, кайф нам не поломали. Сели стопкой в кармане, шелестят мани-мани. Слышат шелест девчонки, к столу липнут туда вагонки. Иди в гамак, мы любим, и до утра там будем. Бабло всегда на ставке, в Москве и на Камчатке. Зеленая капуста, карманчиков не пусто. Нас не пугают таксы, есть евро и есть баксы. До утра мы гуляем, до утра мы кайфуем. Нам не поздно, не рано, не уйдем с ресторана. До утра мы гуляем, до утра мы кайфуем. Музыканты играют и шабаши бросают. Господа, цель саватане, рад я видеть вас, друзья, церокунене. В зале музыка играет и вокруг цветы. В этот праздник долгожданный загуляем мы. Пьем коньяк и пьем вино на свадьбе молодых. Эта пара так красива, в мире нет таких. День счастливый, пою я песни о любви. Как король и королева кружатся на мы. Лейся песни, лейся веселей. Музыканты, подарите часть души своей. Молодых, эта пара так красивая.
красиво в мире нет таких. В доме вашем будет слышен сладкий детский смех. Это станет долгожданной радостью для всех. Пьем коньяк и пьем вино на свадьбе молодых. Эта пара так красива в мире нет таких. В доме вашем будет слышен сладкий детский смех. Это станет долгожданной радостью для всех. Abati Yosefjon va Yosefjon hamma yashinon iltimos hamma rasodi man qutoq qilib shudaman. Oh, man qilib shudadin. To hamu agar rozi nishon arve to ashmo iltimos. Davre joy zo'r ashas. Yosefjon suhame kuna. Shineton bohod. Iltimos hamoton. Iltimos hamoton shineton. Har kaj josh mashina. Xushom detam memonoy aziz. Rahmat omdigaton ba. Ana imroz بهمید من نمیدونستم من سر بگفتودم که با خیر افته پا افته کدنه چی خودم هم تو میشینیم گو راستگا به حضور اکار امده دادم که تا کنیسا برفته امدم بینم که دادیم اینا تو ساشتان پروششتی خودم رفته چشت خوردیم بیم آلیدو بگفته من این سیندر امده راستگا دست امده لرزی الهیم باشی تان خب بروز یاد نکیا تاروییم سفر بخش به سره الهیم باشی رحمت کلان تو یکم جای میگیره که کارو میدانم باشه داییم مریض همچنین داییم رحمتی کلان همه تا هم دیگه تا هم باید برو زیاده که تا رویم داییم کیکی چیکی نیت داره به نیتش رسه کیکی پنجا سال هم داشته پنجا سال ها شده حالا این نو روشده که ساعت و میره دو نکتن پنجا سال دیده که گو بام بخود دیگه من بام حالا یکلو پسن پنجا شدام گویم بوری خودم نهی بیا خیلیم تنها صحت باشه و دنیا ما خدا تیچ کنه باشن پدر مادر ما بالی جایی نبینه الهیم باشن اکو کام مرخ اکیم یای رکیم اپام حالا نو کلمم اپیم گفتن که یوسف بخوار آنیم دادیم تو همی شپگی دادیم آنیم اما بخوار امی تیگه ما بکار برومدو میریم بچه های ما دادیم آنیم کلام کدن تا امروزشه بگوی برومدو میریم نمیدونیم که خانه چی گاو چی حرف باشم و همین به درس من بالی جایی نبینه لیم انا هشت و سه به درام سادیم خدا بشکر بلی این را آش او اب بچه ها اکلینا اهم با بخوار همی کس امیتی گاو ما این را بخوار نیست اینا ما تا این روزه لیم باشی تا من بجام بالی جایی نبینی تا همچنین آچمان باشه لیم تنتون صحت باشه خدا رحمت کنه اما کمه ابراهشان یار شده همه تو رحمتی کلان جان هم به الهیم یعنی بچه دارا ساخت سمت سوک شمن توی میکه دیگه ساخت سمت توی کنه قداما توی تون به نکی شمه الهیم دادیم باشن یک سن بیس بدارم بال جایی نبینن تنشان سهل باشه حالا باشه شایر روشه رو بینو میگو که یک اشیر زور داره پنج پنجه براور نیسته هر خیلی پیری میشه رو سنگیان اخیرا ایخی میشه باشن دادیم پرین کس باب مقهور باشن همه ناس خدا بشکر پنج پنجه بروار نیست اخلا اخی میشون اخلا اخی میشون دادی من خدا بشکر پیری اشار خانی بازین کن تنشان خدا الهیم صحت کنه همون ما باشیم
سویت خوارم پنجا شده با زین خوارم علیک داماتم و کتی رحمتی کلا امروز تلفن کرده بودن اما یامی مای خوارم سلاویک داماتم و الان بروزه نیکی آشان روی بچه آشان رو توی کنم مندگیشه رحمتی کلا سوی بخش به کلنما الان بریس جان تا این سال الان یکتر خدا پسر چیتیه همه تون بر رحمتی کلان من چی میخوام گوتنی با الهیم همی این صده به رحمتی کلان صحبت وی که دیگه شما باش بخان که دیگه شما با اکیم باشن تمدی ما رومیک جانم یعنی رومیک نی؟ رومیک باشه رومیک سلامتی رومیک به باشی بچتقاش الهیم چیکی نیت داری به نیتت رسی ردی جوری ما به باشی الهیم رحمتی کلان آنی چه وبسایتی؟ سلامتی تو به رحمت کنم آماتون با باشید آلیم آماتون به سال دادیم دریتا آن دادیم باشند دادیم سلامتی آماتون با رحمت کنم دیگه آتون با که کی چه کی نیاد داره بنیت اشرسی لای خیلی نوبتی رومیک جون با یک دام پذیرا بیت کوچای پذیرا لای واسکو چی دنبال شکن ندارم جمع میاد کی تو تاگا یه پذیرای لایو از باشید لایو ما گوارستان شده دستان که سکاده شده گاو رزم ما گوارستان نمیخواستم کتی نشون این بسیار سکریت ها بسیار بود باشن تصار باشن زنطا لایو بسیار دو هفته پیش من با بسیار وای کردن این کس که چخه میکنیم چخه میشه چخه میمونه من خود تصاره نیکی دیش وای کس من با گوید هم دی سایز من دیم بله لیل مطور که تصاره بسی سران هست تکلیتان همیشه از رادیک جوریم تاقویم هماشون بسیار بود نرمالی Что я хотел бы сказать, того больше делаем. Я все себя дроет. Ма... Все, что мы охуевали, мы кроме того, что кто? То цара, Борис, Юда, Амотона. Бум, Вимна, кто мне даст намечу. Я всех вас уважаю. Что я хотел бы сказать? Тога, наше дилеем. Ма я дангам везрам. Ма лекин то царе дама телефон кадан. Ма джонам дрома, бовар куне. Ами каз дама кта. Ама то царе переживат, каз все переживат кадан. Ки чхемешу, чхеме мона, чхемешу рома. Имроз джой корам умди. Имроз джой корам умдан ки. Джой корам умдин ки чхемешу. من تو تصور پیش وارد کردم سه بود نرمال. آد می‌ایسریم تا باشه دل. یک تا موسیقی رو می‌گیم با. رادی یک تا خون. رادی که می‌خوام بی. رادی که می‌خوام. رادی که می‌خوام. Жизнь она была не зря, как сказал пророк. Сорван лист календаря, родился сынок. Все друзья родные поздравляют нас. В городе веселье, норовят всех пляс. Все друзья родные поздравляют нас. Сыночек мой родной, ты был моей мечтой, одной мечтой, я жил, сынок, чтоб рядом нам был. Ты гордость папина, ты радость мамина, сыночек дорогой, я горжусь тобой. Сыночек мой родной, ты был моей мечтой. Один.
Ароматный чай, беседный бурый, голоса друзей, смотри, бесшумные. Поминаю я любимый Самарган. Голоса друзей, смотри, бесшумные. Поминаю я любимый Самарган. Сказка волшебная, предо мной Самарган. Как тебя я люблю, город твой Самарган. Сказка волшебная, предо мной Самарган. Как тебя я люблю, город твой Самарган. Вкусный плов, лепешки, ночи дивны, дорогие улицы старинные. Не разделят нас дороги длины, ты всегда со мной, любимый, на лае. Не разделят нас дороги длины, ты всегда со мной, любимый, Самарган. Песню восточной, ой, душой Самар, от тебя я люблю, ой, мой Самарган. Песню восточной, ой, душой Самар, от тебя я люблю. Город мой Самарган. О, Самарканье! Ова! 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 Минареты древние лазурные, пламеты бурные, глаза друзей свадьбы шумные. Вспоминаю я любимый Самарган. Глаза друзей свадьбы шумные. Вспоминаю я любимый Самарган. Сказка волшебная, предо мной Самарган. Как тебя я люблю, город твой Самарган. Сказка волшебная, предо мной Самарган. Как тебя я люблю, город твой Самарган. Постоим у ядман, от пари мама.
دست مویت من اشته هوی هوی دلبر مو عاشقی رویت من دست مویت من اشته هوی شرابی منی او منی نظمی تو رنی عذابی منی چونم دستم و تهش گریبی بهریت وستی بیخونم چونم زی دستم و تهش گریبی بهریت وستی Да.